السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ سیٹ ہو؟ صحت طبیعت ٹھیک ہے؟ بھرا ڳئے ودے ہیں موضع لال شاہ، لال شاہ؟ بیٹ اشرف۔ بیٹ اشرف ہی ڳئے ودے ہیں بھرا۔ تہاکوں ݙیکھ منظر ݙکھیندے پئے ہیں خیر نال۔ نواں روڈ بݨدا۔ نواں روڈ بݨدا پئے، ݙیکھ دوست کولوں ڳئے ودے ہاسے ملݨ، میں کہ چلو ہک چھوٹا جیہاں ولاگ بݨا گھنوں، دوستیں سڄݨیں کوں ݙکھا گھنوں۔ اے نواں روڈ بݨدا پئے بیٹ اشرف دا۔ اتھائیں ڳئے ودے ہیں، سارے مناظر ہن، فصل ہن، بہاراں ہن۔ میں کہ دوست کوں چلو ملوں، چلو نواں جیہاں ہک ولاگ بݨاؤں، دوستاں سڄݨیں کوں ݙکھاؤں۔ اللہ پاک خیر کرے۔ سݨا اعجاز، ٹھیک ہیں، سیٹ ہیں؟ اے ݙیکھ سڳدے ہو سارے مناظر، بیٹ دا ماحول، رنگ، فصل بݨین۔ پاݨی وی موجود ہے۔ اے ݙیکھ سارے مناظر ݙیکھ سڳدے ہو بیٹ دے۔ نواں روڈ بݨدا پئے بیٹ، ماشاءاللہ خوشی دی ڳالھ ہے، بیٹ اچ روڈ پہنچ ڳئے، بیٹ اشرف اچ۔ باقی دوستاں دے نال نال رہسوں انشاءاللہ، اللہ خیر کرے۔ سارے ویڈیو ݙٹھا کرو یار، لائک شیئر کیتا کرو۔ بس دوستاں دے نال نال رہسوں انشاءاللہ، اللہ پاک خیر کرے۔ کٹھے ہیں ولا دوستاں دے ملدے ہیں بریک توں بعد ولا۔